دا پئیں، رکھ سینے سیتا مرݨا نہیں۔ سݨ وے مظلوم غریب یتیماں دا، توں حق منگی تائیں مرݨا نہیں، حقدار ہچی پتر تیݙا، حقدار ہچی۔ اڳلا جملہ ہی اللہ چھوڑو کر ٻیٹھے ہو۔ ہتھ لہرا کے ٻول چا سبحان اللہ۔ سݨ جملہ سݨ، جو ہک ہک دی غیبت کر کر کے توں اپݨا عمل نہ، اللہ سارے کوں غیبت کوں معاف۔ آمین آکھساں۔ جو ہک ہک دی غیبت کر کر کے توں اپݨا عمل نہ رلا کر، نت ٻئے وچ چوݨا چݨدا ہیں، کدی آپ وچ عیب نہ ڳولا کر۔ رب عیب کڈھیندے ہر کہیں دے، جیندا کیتا نا رب عیب کڈھیندے، ٻولو سبحان اللہ۔ توں کہیں دے عیب نہ پھولا کر، ٻیٹھے کاتب موت جن موڈھے تے، کجھ سوچ سمجھ کے ٻولا کر۔ سݨ وے سݨ، اڳلا جملہ سݨ۔ تیکوں دھی تے پتر دا فرق ݙساں، پک پیار وفا دا تھی آسی۔ توڑے ہکو خون ہے وزن چا کر، ہک انویں تیݙی ابھی آسی۔ اݙا پتر کوں سݙ، اݙا دھی کوں سݙ، اتھوں نہ آسی نہ جی آسی۔ ساݙا مینوں ہے سݨ گھنسن، پر پہلے سݙ ݙیسی۔ ٻیٹھی دال واجہ سبحان اللہ۔ اڄاں ہاؤ ہاؤ دے ہے چکرے وچ، لتاں قبر دے وچ لڑکئی ٻیٹھے۔ میکوں لڳدے ناراض تھی ڳئے دوست۔ جیڑھا سچ سݨ کے ٹھک ٻولے سبحان اللہ۔ اڄاں ہاؤ ہاؤ دے ہے چکرے وچ، لتاں قبر دے وچ لڑکئی ٻیٹھے۔ جائیداد اساں بھاویں جے جتنا، درٹھ مار تے چنبے پئے۔ اوئے نصیب اللہ ݙتا ہک دھی، ناں پتریں دے کروائی ٻیٹھے۔ پنج پتر بھاویں مر ڳئے دے، ہک دھی ہس موئی۔ اڳلا جملہ ہی علاج۔ دل تے ہتھ رکھ کے سݨ، دھی بھیݨ دے جیڑھا ترکے کوں ونڄے ݙنگر چر دی بخشش نہیں۔ پیو دے مال تے روز جیڑھا ونڄے رب دے گھر دی بخشش نہیں۔ کھا کے مال یتیمیں دا رکھے سجدے سر اوندی بخشش نہیں۔ توجہ وی کر، گستاخ رسول دا موج بھاویں ونڄے کعبے مر دی بخشش نہیں۔ پڑھے کلمہ دل وچ بغض رکھے، ایجھے دل بے ایمان دا کیا فائدہ؟ جیندے اندر دا مر انسان ونڄے، اوں سکھݨی شان دا کیا فائدہ؟ وے کھڑا در تے رہے کرے چور چوری، ایجھے نگران دا کیا فائدہ؟ جیڑھی ذکر حضور وچ ٻولے نہ، او بدبخت زبان۔ زبان کݙاں ویسی؟ جیلے نال آ سڳسے۔ ہتھ اوں ویلے چیسے جیلے چوݨ دے نہ سن۔ ہتھیں کوں لہرا کے ٻول چا سبحان اللہ۔ کل کوں محشر دی ݙیہاڑ جس ویلے زبان تے مہراں لڳݨے، ہتھ تے پیریں گواہی ݙیوݨی۔ اتھے ہی ٻول پوون، مولا تیرے محبوب دے ذکر دی محفل بلند کر کے آہدے سبحان اللہ۔ باز اوکھ تھی ڳالھ تے سبحان اللہ۔ او عزیزان محترم، میرا وی دل آہدے حضور دی آل دا ذکر کروں جنوں چار منٹ، کیونکہ قاری صاحب بھی تشریف فرما ہے، 9:15 تھی ڳئے، اور آپ دے نال قاری محمد قاسم نظامی صاحب آپ بھی تشریف فرما ہے، آپ دی بھی حاضری ہوسی۔ ہک واری ہتھ لہرا کے ٻولو سبحان اللہ۔ جیڑھا حضور دی آل دا ذکر سݨنا چاہندے، ہتھ لہرا کے ٻولو سبحان اللہ۔ تیرے اور میرے رسول نے فرمایا، الحسن والحسین سیدا شباب اہل الجنہ۔ آپ دا فرمان ہے، میرے حسنین کریمین جوانان جنت دے سردار ہن۔ ول میں آپ دے فرمان دی ترجمانی کریندے جیڑھے جملے الائن، اگر توجہ ہووے تاں ولا سݨا چھوڑاں۔ انج نہیں، ہتھ لہرا کے ٻول سبحان اللہ۔ ول میں ایہو کجھ آکھے جو امام دو جہان دا امام یا حسین، قبول ہو غلام دا سلام یا حسین۔ سلام یا، توں وی آکھ چا ہتھ لہرا کے، سلام یا حسین، سلام یا حسین، امام دو جہان دا امام یا حسین، قبول ہو غلام دا سلام یا حسین۔ جے حبدار تاں غیرت کر، ارمان حسین ضروری ہے۔ جیویں کلمہ پاک ضروری ہے، اونویں شان حسین ضروری ہے۔ ایویں دین کوں توں بدنام نہ کر، فرمان حسین ضروری ہے۔ جے امتی موج رسول دا ہے، پہچان حسین ضروری ہے۔ سلام یا حسین، سلام یا حسین۔ ہتھ لہرا کے تاں ٻول سبحان اللہ۔ ملی شان اسلام تجھے جتنا، اے شان حسین دا صدقہ ہے۔ بندے حسین دا صدقہ ہے، ٻولو سبحان اللہ۔ ملی شان اسلام تجھے جتنا، اے شان حسین دا صدقہ ہے۔ محفوظ حبدار دے ہر سینے، محفوظ حبدار دے ہر سینے، ایمان حسین دا صدقہ ہے۔ اے حج زکوٰۃ، نماز روزے، قرآن۔ وت سݨیندی اے موج جیڑھی، آزار حسین دا صدقہ ہے۔ امام دو جہان دا امام یا حسین، قبول ہو غلام دا سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین۔ حسینیت دا حشر تئیں علم لہراوݨے۔ جیڑھا مندے لہراوݨے، او ٻولے سبحان اللہ۔ حسینی ٻولے سبحان اللہ۔ حسینیت دا حشر تئیں علم لہراوݨے، اساں اے گیت ڳاوݨے، زمانے کوں ݙساوݨے۔ کیا مٹا ݙتا یزیدیت دا نام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین۔ ہر شان دی زین حسین جو ہے، ہر شان حسین کوں سݙ مارے۔ نقصان ایمان دا تھیندا، ایمان حسین کوں سݙ مارے۔ تے ہر مسجد یار میرو رو پئی اے، آزار حسین کوں سݙ مارے۔ جݙاں ظلم یزید نے عام کیتے، قرآن حسین کوں سݙ مارے۔ دھی تے بھیݨ ماء دا وی حیا ݙسایا ہے۔ کیا خیال ہے، کربلا دے وچ جنگ ذاتی طور تے آپ لڑݨا یا جائیداد دی خاطر لڑݨا ہے؟ شعر سݨا چھوڑاں اگر توجہ ہوئے۔ ہتھ لہرا کے بول سبحان اللہ۔ دھی تے بھیݨ ماء دا وی حیا ݙسایا ہے، سجدہ رب دا کر کرائیں ادا ݙکھایا ہے۔ کربلا ایہو ݙتا پیام یا حسین، سلام یا۔ میرے حاضر دا آخری بار تے آخری شعر، ہتھ لہرا کے بول سبحان اللہ۔ آواز اوکے کر کے سبحان اللہ۔ امام دو جہان دا امام یا حسین، قبول ہو غلام دا سلام یا۔ توڑے ڳل شبیر تے خنجر چلے، تبلیغ جوان دی رکی نہیں۔ حیران شمر تھئے مقتل وچ، آواز اذان دی رکی نہیں۔ سر اڄ ٻولے، دھڑ اڄ ٻولے، اتھ ڳالھ ایمان دی رکی نہیں۔ سر عامر توڑے شام چ ڳئے، منزل قرآن دی رکی نہیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء اہل سنت حضرت علامہ ملا قاری رفیق احمد باقی سے سبحان اللہ۔ آپ بھی تشریف فرما تھی چکے ہیں، آپ دا دیدار بھی کرو، ولا بھی ہک زوردار نعرہ سݨا، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء اہل سنت۔ اور شعر آخری وعدے کے مطابق ہتھ لہرا کے بول سبحان اللہ۔ ذکر میں جدا کراں کہیں ولی دا وی، اولیاء صحابہ دا، نبی علی دا وی، لب تے موج آویندا ہے نام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین، لب تے موج آویندا ہے نام یا حسین، سلام یا حسین۔ اللہ قبول فرماوے۔ اللہ اساں